هاڻي مان دادا بنا اڪيلو ڪيئن رهندس؟ تنهنجو پيء ته ٻڍاشرم ۾ رهندو هو نه؟ هاڻي ماڻهن کي ڏيکارڻ لاء اهو ڍونگ ڇو ٿو ڪرين ته هن جي اڇا پوري ڪرڻ لاء مان هردوار ٿو ڇڏڻ وڃان؟ اسان هتي ئي رهنداسين. توهان ويندؤ. ڪاٿي رهندم مان؟ ڪنهن سٺي اولڊ ايج هوم. اڄ کان اتي ئي توکي رهڻو اٿئي. ٻڍا آشرم؟ ها، ٻڍا آشرم. هاڻي هن گهر ۾ تنهنجي لاء جڳهه ڪانهي. اڄ کان مان ٻڍا آشرم ۾ رهندس. هي هڪ ٻڍا آشرم آهي. اسان جو گهر ته آهي ڪانه. هاڻي توهان ئي ٻڌايو، ڇا ڪجي؟ ڇڏي ڏنو اولاد اڪيلو، هاڻ جيئن تيئن جيئڻو آ، ڦرجي ويو آ آشيانو، هاڻ بي گهر رهڻو آ. هاڻي ٻڌ اندر اهڙي نيوز ڪور ڪجين. ها ها. جو سڄي جنتا ڏسي. ها. ته مان ناگيش ناگپال. اهو مان نه ٿو چوان، سڄو شهر چوندو آهي مان ڪيترو ڌاني آهيان. هاڻي اندر هلنداس. اندر اسان شيون ورهائينداس. هي ڪور ڪندا. جنتا ڏسندي. اها ئي جنتا ته منهنجي ووٽ بينڪ آ. اڄڪلهه جي ماڊرن اولاد گڏيل ڪٽنب پريوار جي سنسڪرتي ڪونه ڄاڻي. گلابي گلابي رات گلابي گلابي رات گلابي گلابي رات ڪي هر بات گلابي گلابي رات ڪي هر بات گلابي گلابي. جگو ٽڪليو سٽوڙي جوا جي اڏي جو مالڪ. دادا به نه پهريون دفعو سٺو ۽ صحيح فيصلو ڪيو اٿئي. هاڻي مان پريش سيٺ ۽ تون دليپ سيٺ. نه ماما اسان هي گهر سيل ڪري هلنداسين. ممي تون هتي ويهه مان ٽڪيٽ ۽ ويزا ڪنفرم ڪرائي ٿو اچان. هاڻي پپا کي سڀ ڪم ڇڏي رٽائر ٿيڻ گهرجي. ڪمپني جا سڀ حق واسطا توهان کي ۽ گريش کي ملڻ گهرجن. ها، مان توهان سان ڪوڙ ڳالهايو آهي. اگر مان توهان کي ٻڌايان ها ڪي ممي ٻڍاشرم ۾ آهي ته توهان مميء کي ڪيئن به ڪري هن گهر ۾ وٺي اچو ها، جيڪو مان ڪونه پئي چاهيان. اري نردئي عورت، توکي هچا پوندئي. تون ماء پٽن کي الڳ ڪيو ٿي. سر جو تيرا چڪرائي، جو دل ڊوبا جائي، آجا پياري پاس هماري، ڪاهي گهٻرائي، ڪاهي گهٻرائي. اهڙا شهر ۾ نيتائون جي رهيا ته ٿيو شهر جو ڀلو. ها، لڳي ٿو اسان کي به شهر ڇڏڻو پوندو. ڀلا ڀلا سائين، اچو انيس سائين اچي ويا آهن. جهولي ري جهولي منهنجو جهولي لال جهولي ري جهولي منهنجو جهولي لال جهولي ري جهولي منهنجو جهولي لال جهولي ري جهولي منهنجو جهولي لال. هو پاڻيء ۾ پلي وارو.